السلام علیکم، گلیں دیوان، مئے پروگرام ہزار جنگ کہ شمئے دیما پیش بیگ ءَ انت۔ اے پروگرام ءِ تہا یک بارے مئے است انت کہ ما مختلف مردمانی انٹرویو کنیں۔ تو آ بارے نام انت دروگ ءَ دروگ، راست ءَ راست۔ مئے دروگ ءَ دروگ، راست ءَ راست ءِ مرچی دو مہمان کہ یکے ناظم انت و یکے نائب ناظم کہ انی اوٹ ءَ اوشتاتگ انت۔ باز مردم اوٹ ءَ اوشتاتگ، الیکشن ءَ بار زیرگ ءَ انت۔ انچیں لہتیں کوہنیں مردم اوٹ ءَ اوشتاتگ کہ پیسرا ہم اوشتاتگ انت و لہتیں نوکیں مردم اوٹ ءَ اوشتاتگ و لہتیں انچیں نوکیں مردم اوٹ ءَ اوشتاتگ کہ آ وت حیران انت کہ ما اوٹ ءَ چتو اوشتاتگیں۔ تو ما ہم حیران ایں کہ آ پرچا اوٹ ءَ اوشتاتگ انت۔ انچو کہ واجہ امام عاشق امام گشی، اے رنگاں گنداں ما حیران آں، ما حیران آں، ما حیران آں۔ ہمے قدر مردم انی اوٹ ءَ اوشتاتگ کہ الیکشن آفیسر وت حیران انت کہ ما اے مردماں چون نشان بدیاں۔ یعنی یکیں لوگ ءِ توکا مات ہم اوشتاتگ، پت ہم اوشتاتگ، چک اوشتاتگ، نشار اوشتاتگ۔ اکدا نشان کجا چہ ما بیاراں؟ خیر، آئی ءِ گوشگ انت کہ نشان ما جگاڑ کناں، کجا نہ کجا نشانے درگیجاں کاراں، اشاں دیاں، بلے حیرانی ءِ گپ اش انت کہ اکدا مردم اوٹ ءَ اوشتاتگ، اے وتی واسطہ اوٹ کجا چہ بیاراں؟ تو ما وتی ہمے مہمان واجہ ناظم صاحب اور نائب ناظم صاحب ءِ گونا ہمے دیوان ءَ گپ و رپ کنیں، لہتے جست کنیں اشاں کہ اے مارا چی جواب دیاں، چی دروگ بنداں، چی راست گوشاں، یعنی دروگ ءَ دروگ، راست ءَ راست۔ واجہ ناظم صاحب، مئے پروگرام ءِ وہد باز کم ایں، پمشکا ما ترا گوں جلدی جلدی لہتے جست کنیں و تو جلدی جلدی مارا لہتے جواباں بگوش۔ واجہ، جلدی جلدی جواب لوٹے، گڑا منا جست بکن۔ ترا جست بکناں پرچا؟ نا، من ایشی ءَ لہتے جست کناں، پہ رندا ترا لہتے جست کناں۔ گڑا ناظم صاحب ءَ جلدی جلدی جست مکن، پرچا کہ جلدی ءِ کار شیطان ئیگ نا۔ واجہ ناظم صاحب، درستاں چہ پیش ما شمارا دوئیناں اے پروگرام ءِ تہا وش اتک کنیں، پروگرام ہزار گنج ءِ تہا وش اتک کنیں۔ شمئے باز باز مہربانی ایں، آؤ کہ شما مارا وتی پروگرام ہزار گنج ءَ را دیتا، ہے نا؟ دیتا؟ پیش داشتا؟ ہے نا؟ چارتا؟ ارے، ہے نا؟ چی زانے تو بیچ ءَ عقل دے گئے؟ دعوت داتا، دیتا تن چی علم میں؟ ہاں، ہاں، کرو۔ ناظم صاحب، تو مارا اے بگوش کہ تو کجام پارٹی ءَ گوں تعلق دارے و کجام پارٹی نیما ادا الیکشن فائٹ کنگے؟ بچا، انی درستیں پارٹی مفاد پرستاں۔ آؤ نا۔ ہمیشکا ما آزاد امیدوار ایں۔ آزاد امیدوار ایں۔ آؤ نا۔ آؤ نا۔ ہاں، آؤ نا۔ واجہ شما اے مارا بگوشت کہ شمئے انتخابی نشان چی انت؟ مئے و انتخابی نشان ہاریں آباؤ۔ ہاں، ہاریں۔ ہاریں۔ اچھا، ہر۔ بزاں گدا شمئے انتخابی نشان انت۔ بلے۔ ہاں۔ واجہ، مئے پیریناں گوشتا کہ ہر مبئے وتی سرمبا مچار، اشتر ببئے دیر بچار۔ دروگ، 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 دروگ۔ چیا دروگ؟ مئے پیریناں گوشتا ہر ببئے وتی سرمباں بچار، دانکہ سرپاد مہ ورئے۔ اشتر ببئے دیر مچار، پرچہ کہ بے کڈی ءَ ٹپے۔ آئی گوشی، اشتر کہ دیر چاری و ہمشی آتک کپی۔ آواو۔ آواو نا۔ شما مئے نہ کپ، روچ ءَ مرچی تک انگے۔ ہاں۔ ہاں۔ جی واجہ، بلکہ شما راست گوشے، مرچی باندا اے مئے کوانیں بتل بدل بیتگاں، نوکیں رنگی ءَ دیما آیگاں۔ خیر، ارے بارا دگہ بازیں مثال ہم ہست انت۔ من ترا گوشاں، ارے درسیں مثالاں سوچ۔ اے درسیں مثال من ترا گوشاں نا، باور کنے اگاں منی گپا، اے درسیں مثال مئے مخالفانانی پروپیگنڈہ انت۔ برو۔ آئی گوشی، مخالفین و پروپیگنڈہ کنگا انت، ٹھیک ٹھاک آباؤ۔ ہاں۔ آئی کیا لا؟ ہاں۔ کھوڑا۔ شما صحیح گوشے واجہ، ووٹ، الیکشن، سیاست تہا دروگیں و راستیں پروپیگنڈا بنت۔ نا، بلے یک گپے منی گوشدار، ما وتی عواما، ما وتی عواما گوشگ لوٹاں کہ شما ہمینچو بچارے، شما ہمینچو بچارے، اے ہرا شما ہمکا لٹ بجنے، ہمکا کار بگرے، بلے حب داکے نہ کن۔ پرچا؟ ہاں؟ پرچا کہ آؤ، آؤ، ارے نا، نا، تو نا۔ نا، نا، ہر وفادارے، پدا وتی مہلوک ءَ گوشگ لوٹاں کہ شما اے بری وتی ووٹ ءَ مارا بدیے۔ مارا پرچا؟ مارا چی ات؟ تو ہمے وتی ووٹ ءَ خراب کنائینگ ءَ۔ مار حیوان ءَ مئے نشان ارے چی انت؟ ارے؟ گڑا خراب ءَ دیتا نا۔ مارا بلکہ مار و تگرکی نشانی اگر۔ جی ہاں، بالکل صحیح گوشے۔ ہمے خیال ءَ۔ بلے پدا من وتی عوام ءَ گوشگ لوٹاں کہ شما مارا ووٹ بدیے، ما اگاں شمئے واسطہ ہر وڑا کار نہ کو، گڑا شمئے لٹ و مئے منازمئے بٹ۔ ہما لٹ و ہما لٹ کہ شما ہرا نہ جنتی، مئے ناظمہ بجنتی۔ آئی گوشی، بلے کاشا یار ہوں لٹ وارتے۔ گپا راستے نہ بکن۔ گپا راستے نہ بکن، مارا راشن کارے ما لٹ، لیکن ہرچ کار ما کنے اڑے۔ آئی کلا باو۔ جی واجہ، اے مئے ناظم، نائب ناظم اتاں، ایشانی گوشگ کہ ما چو ہرے وڑا عوام واسطہ کار کنینی، ہرچ وڑیں کارے بیت عوام خاطری ما کنیں۔ خیر، اے شمئے وتی گوشگ ایں کہ رندا ظاہر بی شما چہ قد کار کنیں۔ اچھا، یک شما منا جستی ءِ جواب ءَ بدے کہ شما اے بگوشے کہ شمئے نعرہ چی انت؟ چی اے ووٹو؟ صدا جی اے؟ ما اے نعرہ گوشگا نا، مطلب منی ایشا گوشگ اے کہ شمئے منشور یا شما الیکشن اوشتاتے کہ شمئے سلوگن چی اے، شما عواما چہ ووٹ گرگ لوٹ گئے؟ آہو، من ترا گوشاں، مئے سلوشن اشے کہ گوادر مئے گی۔ آئی گوشی، انی بچار توسا سنگارا زمین رستا، بلے مارا یکے ٹھیلگا کپت تھئیگا۔ ہاں؟ ہو۔ تھئی کیالا؟ آؤ نا۔ نی ہمے واسطہ ہاں گوشیں گڑا مارا۔ واجہ اے مئے ناظم اور نائب ناظم اتاں کہ ایشاں وتی سلوگن گوشتگا کہ مئے مقصد اش انت، ووٹا گوشتگا کہ گوادر مئے گنت۔ بزاں کہ ہر کس چدو پیش ووٹا اوشتاتہ بیتا، ناظم و کونسلر بیتا، آیاں سنگارے و نیو ٹاؤن ءِ زمین وتی دل ءِ تب ءَ بار کتگاں یا وت زرتگاں یا وتی سیاد و وارثاں داتگاں یا وتی من پسند مردماں داتگاں۔ پمشکا اے مجبور بیتگاں کہ اے وت ووٹا اوشتگاں تاکہ اگر آئندہ دگہ شے زمین بار بہ بیت تاکہ ما وتی حق ءَ وت وتا دات بکنیں۔ جی ما ہمدا چہ وتی اے بار ءَ ختم کنیں۔ خدا حافظ۔